شوق واسطہ۔ شوق۔ بچہ پتو عید ایں، عید۔ ہو کانگی ہو۔ شریں، تو چشیں پوچ دریس، چنی وہدی پہ وت دیستہ؟ باور کن استاد یار جان، من تو وتی عمر اولین رندیں چشیں نوکیں پوچ گور کناں۔ من استاد وتمیر منتواروں چہ دلے جولانکیا۔ اللہ تر حفظ کن۔ بچار، روے اودا مردمان پہ وش سر سوج کنے۔ شریں؟ پہ چمانی سرا۔ واجہاں، اصل سند یا کلنامہ، زیت بیت۔ سلام علیکم۔ سلام علیکم۔ واجہ میر تو ڈاڈے؟ سلامت بات۔ واجہ من پہل کہ من صحیح نہ بوتو من ملاقات کہ دو سہ روچے۔ سلام علیکم۔ یلا، وش۔ من دگہ مردم حال داتا کہ تو آتکے، من پہل کہ دیر یاتاں خدمتا۔ گپ شیگن تو ہر ہیریں کار من ملکا بکنے، من تئی منتوار واجہ۔ نہ واجہ، شان چی گپیں؟ تنی وہدی انگت ما ہچ کاری نہ کرتا۔ بلے شما پہ کہ مارا پہل کنی کہ ما نزانتگ شما کماشان کجایی، بیاین و شما رہشونی بگرین۔ واجہ ما، تو ای درستیں مردمان کہ ہستن، تو جوڑ بکرتیں کہ گوہرام کئے؟ ما گوہرام و ای ملک رئیس شورا ہم منو۔ تو چون صحیح نہ بوتے؟ یا اللہ واجہ۔ ہو۔ یا اللہ۔ گپ ہمشی۔ یا اللہ۔ شما من پہل کنی کہ ما شما را جہ نہ آورتا۔ من موہ نہ بوتے کہ من بیایاں اودا شورا و شما را بگنداں۔ قسمت بو آیاں ہمودا نزدیک انشاءاللہ شما را گنداں واجہ۔ من نہ گوشت کہ ای واجہ رئیس شورا ایں، ملک رئیس شورا ایں واجہ۔ شما وش واجہ؟ وش دل بے واجہ۔ مت بے واجہ۔ وش جوڑ بوتگی؟ سلامت بے واجہ، ہنی من کارو کے کپتا۔ ہاں واجہ۔ ای منی ہمکار واجہ باران گوانکی جتہ پہ من کہ یک ڈنی مردمی من ملکا آتکہ، آئیگی سرا سہتی کپتہ۔ بلے، بلے۔ من پہ آئیگی کار گیشینہ کم کہ روند وداں۔ منی غرم گوما ہمراہ ببے، من وشان با، من دل بڈی۔ واجہ نہ ای وہدی۔ پدا من آیاں ہمودا۔ انشاءاللہ شمار گنداں، نزدیک گنداں۔ بہتر۔ پدا آیاں واجہ۔ مجید، ہاں۔ تو وتی زران گپت؟ نہ، پچے؟ شی چونیں گپے؟ ای مردک ما درستان وانگ و بے عقل زانت۔ من وتی زمینان شیر نداں۔ من ہنو ران جاک کناں، درست زاناں۔ ای بندہ خدا نرپتہ مئی دستی ہمے ملک۔ تو وتی زمینانا مدے، تچکاری یه دیگر آدگر جیگ جاک کنے۔ ای مردک نگوشی من شمی زمینان زیراں؟ شمی ملک زار یک چیز اڈ کناں؟ ہیں؟ شمی زمینان شریں قیمتی من زیراں، شما رو مدد کمک کناں؟ کجیں؟ من کجا بزاناں؟ من شمبل کار کت نکناں۔ ہنی کار ادرو کار برابر۔ الے، چی حال شما؟ ٹھیک ہے، برابر پارٹیاں۔ من چی چی شمی رندہ چہ کار تگاں۔ بلے پہلی لیٹر چیا کہ من اچانک شمی دروگ پانش کت۔ بلے بل شمار من الم بکناں۔ چیا کہ واجہ سیٹا گوشتگی کہ رند چہ کاری چیزانی برابر کنگ من شمار زر دیاں۔ چیچ؟ من رد وارتا۔ تو رد وارت، مجید جان، تو بھی رد وارتا۔ واجہ کی من رد وارتا؟ واجہ بالاچا۔ واجہ گوہرام کہ سرمستر شورا آ بھی رد وارتا۔ اڑے شمبل گاری گار کی۔ اڑے شی ہمے کاران بے سوت پائدی چیزانی چکر رگے۔ ادا کہ زر ہستے گارے گار کے۔ اے ہبراں کینگی منی سرا نہ رواں۔ ہنگت بگوشاں، من وتی زمینانا چست کناں بدیاں کہ رند من زر دن، رند گواہیں ہمے بیگاہی بی۔ من اڑے تو چونیں مردمے؟ تو بیا پارٹی، تو بیا، من ترا برابر کناں۔ آئی ویلکم تو۔ تو شان کجا دیم the? واجہ، مئی پیسریں کار کہ مئی ملکی کنیں، یک مزنیں مردمی کارے۔ من لوٹاں کہ تئی ملک یک مزنیں لیبجاہے بنداں۔ ما رپتہ ورنایان دیستہ، 20-30 نفر ورنا ما یک کسانکیں کڈکے اود رپتگیں۔ و اے ساماناں کہ اہتگیں شان لیبجاہیانے۔ تو وتی قبض و سندان دا؟ من دا واجہ قبض و سندان، نیم زرانی دا من۔ مروچی جمعہ ایں، گوشی آدگران انشاءاللہ باند شنبے روچ دوں۔ آب نیے، ما ہم کار کنوک نہیں۔ تو چوٹ دے؟ ما وت چوٹیں واجہ۔ واجہ من ہچ نہیں، من چی دے؟ تو بنند پیدا۔ نیشتے نات گوارا۔ بنند مجا تو۔ اڑے مہدی چوکا پوشتے، وادی۔ واجہ، اے فخر گپے نہ کہ منی کنو، مئی ملک کدی چے واقعہ پیش نہ آتکا۔ پدا آہاں دگہ ملکاں اگر کسے چے کارے کتا، مئی گورا آئی جرات نہ بیتگ بیتے۔ پدا شما مئی گورا کہ آتکگے، ما کوشش کنیں کہ شمارا کمک بکنیں۔ کاگدے دے گورا۔ شمارا کمک بکنیں۔ ہر چی کہ ہست زانئے گوشئے، اشی سرا بلکش۔ بلے واجہ بارا، یہ مئی گاڑیا راسکے تویا کش دیستا و ما یہ ساجہی ملکان دور بری درو شوہاز کتا گشتگیں۔ خبر اش یہ ماشین نبوتا۔ نو ما گوشتا مروچی تئی ملکا بیائیں، مردمان بگندیں، شانی گونا گپ جنیں۔ مروچی کہ ما یہ ملک شمئے آتکیں، گوشتش دولتی مردمے آتکا۔ و ما ہم یاتے شورایا تو ادا نہ اتے، نپری تئی رندا راہ داتا، نو تو آتکگے، زحمت وار بوتگے، ما منت واریں، وتی حقان مارا پہل کن۔ اے چی گپ انت اشکنے؟ تو می لوگا بیاتکینے، وجہ بلوچی لوگیا۔ او دگہ ترا من چی بگوشاں؟ اے مرد کہ تو گوشئے، ہنچو تو ندیستہ، ما ندیستہ۔ بلے چونکہ ما اشکتہ، اے دولتی مردمے نہ ایں، اے ہیرکاری مردے، نامی وت میر ایں۔ ہمے منی ماشین گاریں، ہمے مرد پیدا کرتیں، باز شوک ات۔ نہ، آ مرد دگہ مردے، اے کارا کار نیست۔ واجہ پہلی لوٹوں، ببخش۔ ہلو۔ واجہ سلام علیک۔ علیکم سلام۔ واجہ سروان ئے، چون ئے تو، جوڑ ئے؟ بلے گپ اشی ہنو شمبل ضرور پاسگاہ لوٹگ بی۔ شمبلی؟ شکایتی شاہی بوتہ۔ زمین صاحب بوتہ، آ ہم 5000 متر زمین۔ چی؟ شمبل زمین چیر چتا؟ شہ واجہ عزت صاحب بوتہ، زمین واجہ عزتی بوتہ، صاحبی بوتہ۔ ای واجہ وت من ضد ایں، بلے ای دفعہ وت شاہد یاتوں۔ ای واجہ رفتہ سر زمین ما کشکی کشتہ۔ مطمئن ببے، وت شاہدان وت یاتوں، ای زمین اشی گروں۔ بلے من اشی الم زانوں، باران اگہ ای دفعہ رای بیاریتی، لوٹی ای زمین بالا بکشی، بدن مہلوکان وتا۔ تو یک لحظہ واجہ عزت آرام بے۔ ناکو باران تو ہن توانے بیائے پاسگاہ۔ آ واجہ عزت جند یا ہمدے۔ تا بیا بچاریں شمبل جریان چی ایں، قصہ چی ایں، پچی شمبل دوارگ شی کاراں کرتا۔ 5000 متر زمین کمین نی ناکو باران، تا ہما تا زانے۔ آ واجان ہم کہ ماشینش دوزگ بوتا، آن ہم گوت بیار شرترے۔ ہاں بیارش۔ اللہ میارے، خدا حافظ۔ شی پیسر پسان منی بو جناب ساروان، من ہچ ہبر نکو، مگہ بسوچی۔ بلے ای دفعہ یاتا 5000 متر زمین کش کشتہ۔ 5000 متر زمین۔ انم دیم این کہ آدم، 1000 نفر آدم۔ ای زمین واجہ پتی پیری مال منه۔ من مطمئن و شی جای پشت گرمی حمایت بیته۔ شما آرام بی، ہن من ناکو باران گوشتہ بیت، ناکو باران ای ماشین گشت ہم من دیم دات شمبل پر جلدی گران تیاران تی اودن تی گپان بجنی۔ جناب سروان، جلو شمبل، جلو باران نگوشی من رضایت بدون۔ شو شاهده، من رضایت بده این نه ای دفعه۔ شاید من گرم۔ سلین نشئی کہ چوشی برباد کتا۔ بلے شما شولگاں۔ چہ شمارا من یک کارے پرمایت شما ہنچو بکنی۔ شمارا چی گوا؟ محکمی بداری، پچی چو چو گویلے؟ اوڑے مگے تو ودی، شیل گوشتانی بو ہفتار کہ کشی پانک ربط کا؟ تو باریں بگپتیں، ہر جو دو دا پیسر کنے، دو دا کو بس، بس۔ لا شادر، بیا کار چہ دست بگن نادرسیم با کر کشی من بازو بدبخت کن۔ دی مردم تو جامگ در کنے، کلام من بگی۔ ماما مکن چو بدے۔ دی مردم اللہ جامگی در کو بیای بگیری تی۔ مشکان کشگی۔ شامبل بیا بگیری۔ بابو، بابو شی چه کاری؟ اوڑے مک بیا گیرا چرم کن کرو۔ اگہ پہ اے جامگ در کنگ تمام بی کہ شرترے، بلے من ترسم چوترے گلتی مکہاں، استغفراللہ۔ آہاں دیم آش پہکاں۔ وابو مکہ مرگ۔ غیرت کشوم نکم مکشی۔ وابو، تو شو ہے سرپد نبا، ہر چی تر گوشوں۔ بچہ دودا، بیا، برو ماموران زنگ بجن، گوانک بیے۔ ہاں؟ مامور بگو بیا۔ ہاں، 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 گوانک بجن۔ ہاں۔ مامور! مامور تو ہم دانش چین کار کہ مامور! زود، بگو بیا زندانی بکن۔ او مامورا! بیل ہمو زندان کنن گہتریں۔ تو پریشان نبے۔ چیه؟ چی، چی خبر؟ برین مکانی جوی جای جان شویدی بوکیدی بلکه پسار پسار نه، برین بیداری درمانگاه جای سری سوچی بابا. تو شما گوری برین. بگیری. اوهو، شر شفت وابو. تسلیم به. بچه دوزی چیزی، مردم گلایی، کلاهبرداری، هیچ چیزی. واجہ، شما می بگم بیا پاسگاه. بچه ما که جهده، ما که نتونم پهل کنی. سیٹی می ملکای حتی رهایی بگنده. ما دعوت کته مروچی. بله شهدور په شاهدی یه. نه، من دیم ده پاسگاه په شاهدی شی چه کار چه نکو. بچه، یه بند دستگ، هما پسی بند دستگ، یه پس بستگ. یک پسی گره یاره، یک پس جیته. نه، من رو چهار پس مجیته. برو. ییر کپی. ببرم شان پاسگاه هر چیزش کو. ییر کپی. من کار گو بابو کار کرده نیست۔ شمبل جان شتو شکایت بوت، تو می بیا پاس کن۔ شکایت؟ شکایت؟ منی؟ اچھی واجہ۔ بابا، بابا، اچھا، منی شکایت بوتا؟ تئی ہاں۔ پچی؟ چار تو۔ اے کاگدی تہا نوشتہ، تو 5000 متر زمین واہندی کرت و پہ وتی نام جتہ۔ 5000 متر زمین؟ 5000 متر زمین۔ واجہ، شما دلجم نوشتہ زمین ہوا نہ۔ لا الہ۔ من 5000 نفس کشت نکنم۔ سر بہ ندرم، سر بہ ماشین می ببرے۔ برا کہ؟ سارے؟ شاہی بگو۔ او، ہچ بیم رانندگی شوانه۔ بعد تو زمینان چی بچی؟ یہ نگران ما بی۔ ما وت ہم دارو بل چو غرص بوکن۔ ما رد ماشین بجنین، دوزخ بازار دیر، دوز مشاهز مجو چون۔ آئی کہ حقی کرتا و آئی ناحق کرتا، ہبران ہیچ کن، گڑا واجہ مردم گزارش۔ شهادت دشی ہر کاری کو، ہیچ کار شروع تو بکن۔ یہ نگران ما بی۔ شما وہد ہوتی اچے تو ادا مارا کن عذاب بازار۔ چوشی کار تو نہ کتا کہ۔ ساکت، ساکت، آرام، چه خبره؟ یک یک تی گپا بجنی، ہر یک تی گپا یک یک بجن۔ واجہ عزت، تو بگوش۔ واجہ گپ ہما پیسرگین گپے۔ باران، تو یک بری یہ مرد گوشی پسند ندوسته۔ من یہ رضایت داد۔ بلے دفعه 5000 متر زمین رفته کش کشته۔ این شاهدان کش که هیچی۔ شما من شیعت گوشته آجور، ماسه، شن، سیما، پاک رفته زمین من رفته۔ شیری چور کنی واجہ؟ واجہ باران، یعنی تو نزان ای زمینا پیت پیری مایا؟ زامات تو 5000 متر زمین روچ روشه برو بالا بکشی، تصرف بکش، سیما ہم برو بریچی۔ ای شاهدان واجہ۔ ہرچی نہیں واجہ۔ نہ، یہ و ظاہری دوزیه۔ مئی کہ مئی وتی ماشین چہ مئی دستش برتا واجہ، نوک یہ واجہ 5000 متر زمین چیر بچین تو ممانی چو نہیں۔ تو دپ پاک کشتا چہ ہمیں پالا کشتگا چو۔ چی تو گوشے زانی چی تنہا بیتا؟ ہاں، تنہا نبوتا، کل کیا ہوری بیتا؟ اچھا، راستی آئی زمین تو چیر چتا؟ تو مو بدے یک لحظه واجہ باران، یک لحظه مو بدے۔ ہاں شمبل، بگوش تو چیشه؟ بابا، شا موه ندیم پہ ہبر کنگ، من چی بگوشم جناب سروان؟ شا اینکه موه ندیم، من شان ہنچین وحشی حال صحیح بکنم، می ملک چی بوته؟ بگوش چیشه، ته حال چیه، بگوشی؟ زانه چونه جناب سروان؟ شما ہم گوش دارے۔ مش می ملک ٹوہین سیٹی اہتا واجہ عزت، شما کہ صحیح نہیں۔ چونکہ جاہے شما ہچ نزانے۔ ای واجہ پہ ما بلڈینگ بندی، پارک اڈ کنتے۔ گوشی شما پچی اینکہ زمینان چو آپ دے، آپ مصرف کنی؟ آبیاری قطره‌ای صنعتی گوشی کنم شمی زمینانه۔ ہنچین سیٹی بل شما صحیح نہیں۔ من حیرانم کہ شما پچی ملک برزرو نمنی، چی مردم بیایتن سیٹین واشن کار بکن شمی ملک۔ گڑا واجہ، اے زمینان من دوزے دے واجہ، و زمینان وتی زبان سر بدے واجہ۔ ناکو عزت، من ہچ کس زمین چیر نچتہ نداتہ مردا۔ ای واجہ گوشتہ کہ من لیب جای اڈ کنم، من ہور بوتگم بس۔ ہنچو من ہنچو درستیں بچکان لیب جایی پہ مردمان دیستہ۔ ایشی زی بوتہ، یک سال پیش کہ نبتہ، آہاں چار کش کشتہ۔ بیچارگ چی گوشتہ؟ من مزنیں لیب جای اڈ کنم، گوشتہ کہ ای زمین کئیگے، ما زمین پیش داشتہ۔ من ہم گو ناکو عزتیگے۔ من و نگوشتہ بیا تو عزت زمین بزور۔ شمبل، چہ ہردیا تو دل نسارینتہ می۔ ترا اگر چہ کارے من دستا آیا، تو پیسرا منا جست کتے۔ ملک مردم واجہ کماش جست کتے نا، شورا جست کتے، مشورہ کتے۔ تو پرچہ شتگ ہمراہ بیتگ کش کشگا؟ من گوہ بلے عزت صحیح بکنه ها۔ من نزانم آ وقت صحیح نکته چوه نکا۔ بلے شام پہ شمی ملک دیم روی ہیں۔ باور کہ مردک چیئے نہیں، ہنچے وحشی مردمی کہ درستیں کاران لوٹی بکنت پہ مشمی ملک۔ شر، یہ درو ہبر وتی جاگہ ہا۔ بلے واجہ تو شانی ماشین کہ دوزی بیتا مسئلہ گشا کن، حل بکن، راہ بکن۔ گون ہم مدرک کن یک لحظه بدے۔ بیا واجہ۔ واجہاں، من لوٹوں شما را بگوشوں کہ شما اینچکیں سیٹے مئے ملکا یاتہ، نہ شورا سہی ایں، نہ پاسگاہ سہی ایں، نہ مردمان سہی ایں۔ چی ہیرکاری کہ اینچو کار لوٹی بکن، شما یکی سہی نہیں؟ چی چند روچ من مشی ملک؟ شاباش واللہ شمارا۔ گڑا تو سہی کتے مارا۔ اگر کس سہی نہ، تو سہی کتے، تو مارا سہی کتے۔ وسرانا رو چے کار کنے تو؟ تو ہنچیں ملا بلاہیں مردے کہ تو ہمینچو زانے کہ تو برو انچیں بلاہیں کار بکنے، ملک مردمان زمینہ چست کنے بدے، یا چے مردم بیت نہ آنچہ تو کار بگرے۔ شورا حال بدے، ملک کماشا حال بدے، عزت بگوشتے۔ مردکا کار کا انجام داتا، مردم لوٹائینتا۔ فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. ساکت بیتا، گپ مکنے، واجہ شما واسطہ گپ جنتے۔ پیروز جان، بس ایں، گیشتر ملک، ہر چی کہ لکتگت ہمشاں بس ایں۔ واجہ ہاں، من مروچی رواں پہ شما زر شوہاز کنان و بیاراں، بلے مروچی جمعہ انت و بانک بستہ۔ منا لہتے زر گوں، بلکشاں کم انت و پہکا بس مبیں۔ شما پہ ہاتر شی کہ الم بی وتی زمینانی قبض و سندانا وتی دستاں بداری، گوں شما بنت، تا منی ہمراہاں آدگراں بیاینت و ما اے ملک پہ شما اڈ کنین و شمی زرانا ہما بدیں۔ نہ، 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 واجہ، شمئے گپ مارا قبول ہے۔ چپ بجنے گٹ بی۔ خان نامت را شما اولا نگوشتو کہ شی توئے مردمے۔ تی جند برا شی پدا۔ چون بو کہ تا شمبل پہ ای کارا دیم دوے؟ مردمانم براتا، منم براتا۔ کدی ما شمبل کاری کو پہ شری سرا بکنتی؟ خب ہم در پدے زوت بیا چاشتے ور۔ شر، شر۔ بل ای رنگ و مدل و شمارہ پلاک درستن کہ شما دان لکھ۔ ہم شما لکھتگا درست۔ واجہ عزت، تہ جناب سروان واجہ ای مشکل و کار گیشینیتے، ما شما چون بکنی؟ پہ منی شکایت تر چیے رسی من بند کنن؟ تو چیز برن چارین، بلکہ ای مرد شما دی شما وپار کو، شما وش بو۔ بچا شمبل، تقصیر من نہیں، من دوار وابطہ تو ہم سنگتان تو کینگی و آ کنگلا۔ یا حتی من اشکو شمبل رفته سر زمین تو، زمینی کش گشته۔ من عصبانی تو یا تو۔ کینگی و کنگلا و کلی تو جاہ نیاره، شان چی آچش بنده ہیں، شان لوٹه من زندان بون۔ سر جریان پس تو چونکا سہی نه، شان چون لوٹت من بزگ کنن تا پاسگاه و دادگاه ماژ نکشید۔ الا ہاں ہما کیسه ہیں۔ شان لوٹه من زندان بون، پچی من نزان۔ واجہ شما چیش ہنو؟ رئیت شکایت کنی، تکلیف روشن کنی۔ تو چیش واجہ عزت تو بگو۔ چو جناب سروان، کماشی ملک و زانتکاری ملک و شورای ملک واجہ باران۔ واجہ باران، تو بجا من تو چی کو؟ بگش۔ واجہ میرپور۔ سلامت باتے واجہ۔ یہ قبض کوالا ہیں واجہ۔ مردمان زمینان کے پہ ہمشہ۔ منت۔ منت، باز منت۔ چپ بجنے، چپ۔ واجہان، رند کہ شمارا اے سندان و قبضانی زران رستیں، اگر دگہ زر ایریں ہم شمارا ہا بانکی جاگاہے کہ بے سوت و نپ و پائدہ ایریں، تو نی آ زران و ایشان ہور بیاری بدے منا کہ تے اے کاری کہ من بلڈنگ بنداں، شان ہور کنان شما سوت و نپ پائدہ بوری۔ واشی ہبری، یہ و ساکی واشی گپی۔ واشی گپی۔ واجہ سیٹ پل، بیت نکن ہمے زرے کہ مردمان زمینان واسطہ لوٹے مردمان بدیے، ہمیشان وت کرا ایر بکنے تو کارمرز بکنے، دانک کال کے سو اگہ پائدہ وی سیتے کہ درکت شان پدا مردمان بدیے، تیرا چطور یہ ڈولا گیشتر نبا؟ جی شر گوشی واجہ، چون اگہ اے زر مئی دستا ببی، زو خرج بی۔ شر تو شما وت بزوریت، ہم دا کار بندے۔ واجہ ہر ڈول کہ شما و مردم راضی، ہما ڈول مش خدمتاں۔ پہ منی حال ہچ پرکی نکن۔ چاپی بجن ہنی، ہنی وقت انتی۔ لائق ستا و توصیف۔ گزارش یونگے، باور کن چونیں شی گریوگ داتا۔ گوشی حیف شما ورناہان مچے کوڈک تمرین کنی۔ ای وہدے بو، ای واجہ زمین یا گچین کرت کہ پہ ما لیب جاہ بندیت۔ بیا۔ بل یارونی۔ اے نہ، ای می بچکانہ۔ ای واجہ وتی عکس بچ شی دروگ بندی۔ شگی تیپ تو بچو۔ مردم جاہ چونی نے۔ پوچ و کوش و گپ شگی برابر۔ شما چیز بیرے وتی گندیں گپ بجنے، اصلا و شما و گپ جن۔ شما را گوشی من چین کہ حیرین کار ہم پہ ثواب انجام دوں۔ شی ہر جوک شما ثوابی کار کتہ۔ بلے شمئی روستا من باز دوست بیت۔ شمئی ہلک و دمگ لائق این کہ وشی ملک بی۔ واجہ شما ہم بچارے۔ ای مرد دروگ بندی، تیپی بچا، ہیکلی بچا، گپانی بهش کنی بته۔ من گوشم شما برین گپانی ہم بهش کنی۔ بچا واجہ، شگی نیاز چیه کہ دروگ بندی؟ شی چی مچی ہستن کہ بیا مارا بگوشی کہ بیا من پہ شما ای کاران کنم؟ مرد ہچ احتیاج نیست۔ سیرین و سیٹی مرد خدا داته شی واجہ۔ شی چوبی کہ بیا می شما را مچی بکن، نه، نه، چیه نه، نه۔ اصلا جاہ مرد۔ بچہ ہے سر کار دندان نی، شیگ و آیگ مال بعد جلو ترم ہمی مال۔ بچہ شادور جان، ہر کہ وتی جود جپا کن، ما وتی، تا وتی جود جپا کن۔ جود جپا، جود جپا۔ سوال کن، من ہنو یہ فیصلہ روشن کنم۔ شاہی، شاہی بیا زود۔ بیا زود یہ فیصلہ روشن کن۔ ای چو مر دل سیاہ کتشی۔ خدا چار، پس منیگے۔ من روچ ہزار چیز چنواں۔ ہر کہ بیت بگوشی منیگے۔ یہ پاس مرچی من چتا تو یاد کہ گوشے منیگے۔ چی شاہدور؟ بیا تو یہ واجہ جوش کہ، تو یہ واجہ جوش کہ چی گوشی زوری مانے۔ من جندی پس حالا من ندانتے۔ من رو من اشتاپ، شما واز زانی۔ بچی پسے کہ؟ اگہ شاہدوری پسے، پچی ندے؟ زانے یہ پاس مچ تئی دست دوزتا شاہدور، یہ دیر مچ تئی آورتا دا۔ یہ پاس منی ہے۔ من وابوشان لوگا رفتگم پہ کشگا دگہ پسیگا۔ یہ پاس تاتکا یا تا یہ چیرمرد کرا۔ ہاں نگوشی تری ندیوں۔ پاس تو چتا؟ چنکی پاس ہستے؟ شما باز زانے، من شتوں۔ شاہی، تو شاہد ہے، من یہ واجہ گوشتہ۔ اگہ مرد، ہونی وتی گردن انتی۔ پچی کہ مروچا پادان ہشت گو دستان راہ روتے۔ بلے منی واجہ چوک، یہ پاس، یہ گوک، یہ پا اشتر اللہ اڈ کتگن پچی؟ یہ پا بندگان واسطہ شدیگ بیان ورانتش۔ انی اے پاس نرسگیں۔ یہ سیٹ یاد کا پا مالوک یہ پسان خوشی بارت پا مائی۔ بندہ خدا، یہ پاس منی ہے، تی سر پچی سار نی۔ من یہ پس دوں ترا۔ وتی پاس ما چتا توی برے۔ بندہ خدا۔ پاس ما تی سر سار نی، من گوشت تو گنوے۔ واجہ، من کم اشتاپ، اگہ ترا کبز و سندہ وتی گونے، تی کاران زمین محمد کنان گیشینانش۔ پد من پہل کم لوگ یحت نکنم۔ واجہ چوش چون بوتکا؟ ما گریبی سوارگ اڈ کتہ، بیام ای لوگا مارا عزت بدہ۔ واجہ دگہ چکر انشاءاللہ، من کم دگہ۔ اپو واجہ وادمیرا لوٹتا پری واجہ ہا یا لیب جاہی اڈ بکن۔ اپو بار ہو زورتا برتا آن گو عزت زمین سرا رتگن۔ منی زمین۔ شما بگوشی زمین من کے خدا بند کرتا؟ من یہتو مروچی ایشرا بسندو۔ بتا شامبل۔ واجہ، تہانی دوست من شامبلے۔ شما گوشی دیگه کے ہور بوتا؟ بیا، یہ ہم واجہ شامبل ہر روچ پہ یا نیمونے، پہ یا سیلیں کاری برم بندی کنن۔ تو گوا کہ من لیب جاہی فشی اڈ کنم۔ بیا۔ واجہ جناب سیروان، من گوشو یہ شعر نوکی شعر شیفتگی ہے۔ ترا لاج نکا، بے لاج۔ شی منی اعتباری جواب۔ ترا کسی ہر یک کورے نہ کہ تو سوار بے۔ گاڑی بلاہیں زورت تو برای لہتے مردم رسینو ہنی زیت یاو۔ سہ روچ شتگے گارے۔ نو یہ بازار یا تک یہ مردمان بازار گلایانے، چویا پہ آدگہ بازارا۔ وتے سیٹی بلاہیں جا جتا روزوا۔ صبر، صبر، تو منی عزت دیم شام دار مبری۔ من یہتوں کہ ادا ای ملک آباد کنان و باند پوشی یک مزنیں کاری کنان پہ ای مردمان۔ بابا، ہما وارنا کجے پاسگاہ تہا وارنا بیا۔ تو گوا کہ ہما عکس من پیدا تو گوا واجہ ودمیر یا تا سیٹ ودمیر ہمشے؟ واجہ ہاں، ہیر کاری۔ واجہ، یک چیزی من شمارا بگوشاں، اے دو سہ روچ منی اصلی سیٹھ و واجہ، اے واجہ ہیں۔ بس! من تئی ہچی نہ ہاں۔ گوں اے کاران کہ تو کنگ ئے، تو من وتی گاڑی ءَ بدوز بروئے، من ہاں چوش کہ ترا آس بجناں۔ معاف کن، معاف کن واجہ۔ شد بعد بیلی پرما۔ تو ہم گوری دروگیں گپاں تی جرما گیشتر مکن۔ سرکار۔ بلے جناب۔ شی بندی ہیں، بر ماشین پاسگاه سواری کن، برین پاسگاه۔ واجہ پہلی لوٹاں۔ در کہ واسکٹ۔ ارگے وسائلان کش، وسائلان کش، درو چیزان کش، تو گاڑی تو کہ دست دانش۔ واجہ بلی، واجہ وسائل، ماشین، ہر چیزی گاریں، پاسگاه صورت جلسه و ہر چیزی گارات، ہر کسی شکایت داشت، ما پاسگاه مسئلہ حل کنیں۔ برو واجہ برو۔ بلی من کم۔ برو، برو۔ جناب سروان، اینچو مردم، اینچو قبض و سند، اینچو قول و قرار، قصه چیه؟ شمبل، سه که مردمان ہر کسی شکایتی چیزی داشت، گوشش بیان پاسگاه۔ واجہاں، من شمار گوشوں، ای واجہ نہ سیٹی بوتہ، نہ پولدار و نہ زردار و نہ گونرے، ہچی نہ بوتہ۔ ما شما چند روچن رد وارتہ۔ مئی برات واجہ شاہی رپتہ پس کوش کرتہ، مروچی دعوت کرتہ۔ بلے شی سیٹی نہ، نہ ما پتی جارے، نہ پیروکی جارے، نہ بروسین کرتہ۔ بابا، یہ مرد کہ نام مئی ملک تا گو یہ کارانی کرتگی، شی نامی سیٹو۔ سیٹو، سیٹو۔ بلے۔ سیٹو۔ 21 ٹوپ چہ منا بستر نالائکی گو پچے بروتاں گوشہ زندہ ہاتی پسی دپے کتا گپتے ٹال ٹالا گوات کہ من دماغا سیک داتیاں۔ تو منی پرشین حراب کنی، کئے من یہ ملک سرا بروسا کئے؟ کئے یہ ملک منی سرا بروسا کئے؟ کئے؟ تو منی دستا بکن، من ترا چہ ماہیگ ءَ تل کن۔ تو نی کئے چد بادا منی سرا واجہاں، نگوشتن شی ٹگی، ہما منی ہبر بو یا نہ؟ خیر واجہ، ما وتی گاڑی برے مارے پاسگاہ، گڑا شما مردمان بیای ہمودا بندوبست بی مش بی۔ بابا دیر تو۔ اچھا سوار بے۔ شاہی۔ اڑے شاہی۔ منی حیال سرپد بوتے، ہیں؟ اگہ نہ، گپ شابا یہ شر سیست نکن۔ تو چیے گوشے؟ بچا، ترا ما اول گو جنگ شر نہ انت۔ بلے ساعتی بی من تو گپ جنگیں، تئی گپ منی ہوشا نہ رو۔ بچہ چورتی، واب گیرگ، اگہ من شاہدی بیاروں تو باور کن کہ پس منیگے؟ ہاں، پچ باور نہ کنوں۔ مگہ من چہ کاپری ہو؟ بلے ترا پدا چنک۔ اوہ! کوری؟ تو منی پس آپ دیم لگات کتا۔ تو مارا گوشے کورے؟ مگو اج منی پس۔ من تو پدا جنگ بی۔ واجہ شاہی چون انت ترا؟ تو زاب نہ ئے، چو بیموڑ ئے۔ مردک واجہ سیٹی بیا۔ بو، بو، بو۔ پشگی 420۔ من چوشیں سیٹو پہ 420 مردان تئی وتی زندا ندیست۔ 21 ٹوپ چہ مئے واجہ نوٹو پر گیشتر و دیماتر۔ ٹوپانی حساب یہ کشت۔ من حیران این مشمی نوٹوپ چه ٹوپگری الکاپی۔ چونکا ای مردے کہ پانشی رد وشی؟ چی پانی سیٹوپ چی رد بو؟ تو بچا، حال ہنو کہ مشوی مردم رد نوارتہ، خدا شکر کنی۔ شاہی بل ردو کہ وا۔ شاہی بل۔ ای کمبخت شاہی تروشتو کہ من ماتی زوال کو۔ باور کنی؟ ہاں۔ آ کلاٹانگے، شی چو شہری مردمی است۔ بچا یہ مردمان زانگ نبہ۔ چونکا شی دروگ بندی درا، سیٹو پہ درا۔ شی و سیٹی پولداری است۔ شما ای پسان پچ برج تیار تا؟ اوہو، شوگری ما وتی پس نکوش۔ دی مردک سیٹو پیاد، بیا وتی پس بزور می پولان بدن۔ مردک سیٹو بن پی واشت پولان دن، من موڈ خراب کورتا۔ ماری پس نہ پر، یہ پس بیا بزور۔ شہدور۔ او شہداد، یہ سی ٹوپ ترا ہوپ شیر کرتہ، نہ؟ اے دیش کہ بجان تے، کال بجان، وتا کال بکش، یہ زند بہتریں۔ چیا داگ؟ شیاں واشیں چیزی پشین کنگ۔ بگیر گڑا۔ تو شیا تالان بکن۔ اگہ من تی عزرائیل نبوتم۔ اوہو! یا کہ گوشی کہ من پس یارتہ، یا کہ گوشی من پس کشتہ، ہنونه زورون گوشتان یارتہ۔ بندہ خدا، پسے کہ من بہا کو، آ پس شمئیگے، منی نہ۔ من بہا کتگیں پسانا واپس نکنوں۔ شما پچی یہ ہبر نزانی؟ نوہاں؟ بچہ ماشین ہاں چو دارا؟ پشیں باوے۔ تو ہو چوکے نہ ندرو۔ شہر ہمری یار، تو بوانی شما ہنگال بی نا۔ چی؟ خاص ماشین چی؟ چی بباریں؟ ہما پیم کہ تئی واہگ ات نا کجا؟ ہما پیم کہ منی تری جنتی واہگ ات۔ شما مگہ ہوچ نہ داشتی سیر مبی؟ نبیت۔ انی درست پہ وتی مراد رستی، بزوریتش۔ بچہ تو پچی گپ نہ جنہ؟ چون بوتہ؟ یا از ماشان چونم؟ بیا۔ بیدای دعوت نامہ یانہ۔ لیکتہ ہمی ہپتہ سیریں۔ وتی سیر پہ شوقی بجنی۔ وش۔ چی شدہ؟ چی بوتہ؟ چی شدہ؟ درو چیزت لیکتا؟ ہاں واجہ۔ یہ فامیل جا خالی ہیں نا، پچی یہ چیزت نہ لیکتا۔ الم کہ سجل توکا تے نام سیٹوپ کہ نہ؟ نہ واجہ، مردمان دروگان باور مکن، من وہ سیٹوپ نہ ہاں۔ گڑا تو چون ٹوپی ہے؟ یہ تے گریوگ و یہ پریاد میں بازجویی تے جرما ہیچ تاثیری نداری۔ الم لے۔ واجہ، من پہ وت و نہ گریواں، من پہ دگہ چیزی گریواں۔ الم گڑا پشیمان تو؟ نہ واجہ، شما کہ 24 ساعت شپ روچش نی، وتی جانش دل دز ایر کرتے تیر تپنگانی۔ شما لائق ہنچی ہرابیں ساختمان پاسگاہی؟ شما پکتے یک شوقیں پاسگاہی بوتینے واجہ۔ من بلی، و پر شما ہمی کرد یک پاسگاہ شوقین بندان دان شمارا۔ تو ایتی گپانا گڑا ہمودا برا ترش بو قاضی کرا دادگاہ، ہمودا ای ساخت و ساز پاسگاہ گپانا ہمودا بجا۔ نیاز نہ ادا چیزی بگوشے۔ واجہ تنا دادگاہ ٹیم من پاسگاہ پہ شما بستہ و تیار کرت، شما رپتہ نشتگی تہی۔ سرکار، یہ پروندہ بزور، متہم بری دادگاہ۔ واجہ من دیم مدی اگہ راہی ہے۔ نہ، ہچ راہی نی، پروندہ رو دادگاہ، دادگاہ پرت شاد خیر بی فرسی بی اودم برا۔ دیم مدی پشومان نہ بی۔ نہ، نہ، دادگاہ، برو دادگاہ وت ازان چی بکن گوتا۔ برو جان، برو ہچ مگو۔ بری دادگاہ۔ یار، دیگه چیه کنی؟ کی دیگه مانته؟ سوارگه تو ہان چکن؟ زود کنه دیگه، زود کنه شما، شاهی هم موڈی خرابه. بله، خوبیم بلای شاهی. پسو که من ماته کشت و په همی سیٹو وتی موڈ په نیمو خراب کنو بجه. شمبل، اگر لوٹه چو شاهی که بزگ زر کشوب کنه، گوش ما نیامه. دیدم یان تکسا. چیون گو مادر من؟ گوشان تی مردا واجه سیٹو پی بازی داته، بگو دروگه. همین مسخره بازی هم داره که آ بزگ این کرین چاشت ما جور که آی بیه چاشت په سر زمین ها. این کرین چاشت په من و شاهی تو جور نکرته، په سیٹو تو جور کرته. انو هم بزو برین دیگه، بزو رینو. در بیا بابا. بابا، حالا که چیزی نشده، شما هم انقدر سرکوفت چه با آقا شاهی نزنین. الان می‌ریم غذا رو به خاطرش تو باغ می‌خوریم، دور همیم، از دلش هم در میاد دیگه. او باشه، برین. چیز کنه، چیز کنه. بزنی به زور برو حمل کی پیار. بابا، مردم ها معطلن، تو حمل بیل منی یاران دیگه، دواران کبل کنه گلوٹه. بیا، فتو زاگه تو من پاشی. شان بری، پاک زور بری، من دواران کبل که حمل زوری. بیا، بیا. بیا، بیا.